بسم الله الرحمن الرحيم السلام عليڪم دوستو آئون آهيان استاد عبدالغفار توهان ڏسي رهيا منهنجو يوٽيوب چينل دوستو هڪ نئين وڊيو سان گڏ توهان جي خدمت ۾ دوستو اڄ سبق ويهون پڙهنداسين سنڌي ٻاراڻو ڪتاب مان پهرين سبق کي هجي پوء روانگيء سان پڙهنداسين توهان دوستن کي گذارش آهي جيڪڏهن چينل تي نوان آهيو چينل کي سبسڪرائب وڊيو کي لائڪ شيئر ۽ پنهنجي قيمتي راء کان ضرور آگاهه ڪندا هلون ٿا سبق جي طرف سين زبر س، بي زبر ب، ڪاف پيش ڪ، سبق، وا يي زير وي، هي وا نون پيش هون، وي هون، سبق، ويهون. ٿي يي زير ڦي، ٿي وا ٿو، ڦي ٿو. هي يي زير هي، همزو پيش او، هيء، ٿي يي زير ڦي، ٿي وا ٿو، ڦي ٿو، الف مد وا، هي يي هي، آهي. ڦ زبر ڦ، ڻ ي زير ڻي، ڦڻي. ڦ زبر ڦ، ڻ ي زير ڻي، ڦڻي، ڏ ي ڏي، ڏي. ڇ وا ڇو، ق زبر ڪ، ر پيش ر، ڇوڪر. ڦ ي زير ڦي، ٿ وا ٿو، ڦي ٿو. ڦ زير ڦي، ر ي ري، ڦري. ٿ وا ٿو، ٿو. ڦ زبر ڦ، ڻ ي زير ڻي، ڦڻي، ڏ ي ڏي، ڏي. عين الف آ، ر زير ري، ف پيش ف، عارف، سين پيش س، ٺ وا ٺو، سٺو، ڇ وا ڇو، ق زبر ڪ، ر پيش ر، ڇوڪر، الف مد آ، ه ي هي، آهي. جي دوستو هاڻي سبق کي روانگيء سان پڙهنداسين. سبق ويهون، ڦيٿو، هيء ڦيٿو آهي. ڦڻي، ڦڻي ڏي. ڇوڪر، ڦيٿو ڦري ٿو، ڦڻي ڏي. عارف سٺو ڇوڪر آهي.